تک‌نوازان، برنامهٔ شمارهٔ 456. در این برنامه اسدالله ملک، منصور صارمی، فریدون حافظی و جهانگیر ملک قطعاتی را در دستگاه همایون اجرا می‌کنند. پایان برنامهٔ شمارهٔ 456 تک‌نوازان.